رات جا اسان جي حملو ڪري آيا آهن، فيرنگ ڪئي اٿن، باهه ڇپريء کي ڏني اٿن، وڏي مچ ٿي، اسان ننڊ مان بي باڪ ٿي اٿي ٻاهر نڪتاسين ته زلفو هو، زلفو جو ڀاء هو، ممتاز هو ۽ حاجي پنهور هو، اهي اسان هن سوجهري تي سڃاتا وٺي هيئن ڀڄي ويا، ڀڄي ويا مون وٺي دانهون ڪيون، مڙهي کي اٿاريم، ٻار اٿيا ڙئي دانهون ڪيونسين، اسان چيو هاڻ ڀلا وڃون فرياد تي وڃي وري وياسين هن کي کنيم مڙهي کي پوٽو پنهنجو وٺي ٿاڻي تي ويس، ٿاڻي تي ويس وڃي اسان چيو ڀا اسان جو عدل ڪيو اسان کي گهر ساڙي ويا آهن اسان جا ٻار اٿيا آهن، چون پيا نه ڀا توهان ته ڪوڙا هو. جو ڀاء قسم سان ڳالهه وٺ اسان کي هينئر اسان آيا آهيون اسان کي هلي ڏسو ته اڃا پئي ٿي باهه ٻري ته به نه پيو اٿي مصالحو اهو جيڪو منظور ٿا ڪن دل چئي نه توهان ڪوڙا آهو ۽ توهان جي گاڏي اماڻيان ته توهان هلو اسان آياسين ته به اسان جي پويان نه آيو منهنجو ٻيو مولا بخش پٽ آهي ان کي پنجون مهينا اهو منهنجو ان ئي اندر هڻائي ڇڏيو آهي اڃا سنتر تي ويٺو آهي ان جو ڪوڙ آيو 12 سئو الائي گهڻا هن جا چرس جا لاهي منهنجي پٽ کي اماڻي ڇڏيائين وري منهنجا ڪلهه ضامن ڪرايا آهن ٽي پٽ ڪرايا آهن ٻئي پوٽو با پٽ با اسڪوٽرن تي چڙهي هنن کي ڪاغذ چي اسان کي ڪاڳر ڏسي وڃو ۽ صحيحون ڏئي وڃو. هي ويا ڪاڳر ڏسڻ صحيحون ته هنن کي ڇا ڪيون ويهاري انهن جا اهي ڪاڳر ڦري ۽ اسڪوٽر به ڦري ويا پئسا به ڦري وين ۽ گاڏيون به اتي بيهاري ويٺا انهن جا ماري انهن کي ويهاري ڇڏيو اٿن وري ٻيون ايف آرون انهي زلفون پاڻ ويٺو هو انهن ڪرايون اٿن اهي جهلي ڇڏيائون هاڻي هينئر وري اهي سيوهڻ اماڻيا اٿن اسان سان ايڏو ظلم آ ايڏو ظلم آ ڪيس سائين ناهي سائين مراد علي شاهه کي اپيل ٿا ڪيون الله جو نالو ٿا وجهونس ته اسان غريبن جو ٻڌي اسان غريبن جو عدول ڪري اسان جا ٻچا ننڍڙا آهن مڙهو ويچارو جهڪو ٿي ويو آ نور کان اسان جي ڪير نٿو ٻڌي هنن جي ٻڌي ٿو هنن کي پيسو آ ڏوڪڙ آ ڀا انهي جي ٻڌي ٿو اهو منظور دل اٺين ڏينهن ڏهين ڏينهن مهين ڏينهن ڀڳو اچي منهنجي ڇوڪرن تي وٺيو پنهنجا ڪوڙا ڪيس لايو ۽ ڦٽي ڪرين. هاڻي هينئر به منهنجا ٻه ڇوڪرا جهلي ڇڏيا اٿس، انهن کي نه ماني نه پاڻي ڏيڻ ٿو ڇڏي ۽ هتي چونڪيدار ويهاريا اٿس، رات ڏينهن هتي پوليس ويهاريو ويٺو آهي جو ٻاهر نڪرن ته وٺو. اهي باهيون به ڏياريون اٿس رات ۽ وٺرايا به اٿس اسان جا. اسان ٿاڻي تي ويا آهيون مڙهو مان منهنجو پوٽو ته به اسان جو نه مڃيو. رات جا 12 ٿيا، اچي فيرنگ ٿي. سڄو ساڙي ڇڏيائون، مٿئون ڇپر، ان کي ان کي باهه لڳي وئي ۽ جيڪو تمام ناجائزي گهڻي آ. هاڻي هي ڇا ڇوڪر به منهنجو نه ٻاهر نه نڪرو فيرنگ پئي ٿي هلي انهي ۾ ڪو ڌڪجي نه پئو يا ڇا پوء ڇوڪرن چيو هاڻي ڇا ڪيون مون چيو هاڻي هلون مونکي اماڻيو ٿاڻي تي پوء ويس ٿاڻي تي ايس ايچ کي چيم تون هتي ستو پيو آهين ويٺو آهين ڏاڍا ڄنگهه ڄنگهه چاڙهيو هتي مون وٽ فيرنگ پئي ٿي تون ڪوڙو آهين تنهنجا اتي منهنجي پوليس ويٺي آ مون پوليس پاڻ موڪلي آ هينئر پوليس اتي تون ڏس ته گاڏي بيٺي آ اتي ڪوڙ ڀرسان ڪجهه ئي نه ڪا شيء نه مان چيو هن جي ڀلا زور جي آهي عقل کي پوء آخرڪار مون چيو هاڻي مري ويو مون چيو هاڻي ڇا ڪيون هل ته هلون اهو ان ٻن سڙي سڙي ويو ۽ اسان جو زيان ٿيو اٿس وڏو ڪيو اٿس ظالم ڀرسان ظالم خدا غرق ڪري ٿي هن کي ان کي ڀرسان ظالم کي دل کي منظور دل کي غرق ڪري الله ٻيو اپيل ٿا ڪيون.